بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ جڑے رہو۔ اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے آں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہیں کولوں آسانی نال پہنچ ویسی۔ اڄ دی کرنے آں مزیدار ویڈیو تے میں آئی کھڑی اپݨے بھائی دے گھر تے ویندے پئے ہیں اساں قبرستان، لیکن قبرستان ونڄݨا نہیں چاہیدا، لیکن کیا کروں، مجبوری ہے۔ امی میݙی دی، 2 سال میں قبرستان کائنی ڳئی تے اوندی وجہ کولوں اوندی قبر جیڑھے اتے چڑھ ڳئن قبراں، تے اوندی قبر تھی ڳئی جھکی۔ تے میں اپݨے گھر والے کوں آکھیے، اڄ فیضو وی خیر نال اڄ گھر آن ترٹے، اڄ آئے، ترے چار ݙیہاڑاں دے بعد اڄ آئے۔ اڄ تے میری ذری طبیعت ہی خراب ہے، بخار ہے ہلکا ہلکا۔ تے بور ضرور ہوسی تھوڑی ہک ویڈیو، تے ویڈیو ساری ضرور ݙٹھی کرو۔ تے اساں قبرستان ویندے پئے سے تے امی دی قبر ذری جھکی تھی ڳئی تے قبراں اتے کافی ساریاں آ ڳیاں تے میں فیضو کوں آکھیے تے ڄل تے اوں قبر کوں ٹھیک کروں، کئی مٹی سٹوا کے تے کئی ٻالاں دے کئی پیسے ملین ایندے، او جیڑھے وظیفے ملدن ٻالاں دے، او وظیفے کئی ملین، 2-4 ہزار ملے۔ میں کہ چلو امی دی قبر ٹھیک کروا چھوڑاں۔ زندگی دا پتہ کائنی، اساں ہی اڄ جیندے ہیں، کل کوں اساں ہی مر ویسوں۔ اگر اساں اپݨے پیو ماء دی کل نہ کریسوں تاں ساݙی اولاد ہی نہ کریسی۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے فیضو دی وجہ کولوں ٻہوں پریشان رہندی ہاں میں۔ فیضو ٻہوں پریشان کریندے، کہیں کہیں ویلے اوکوں دورہ اینجھا تھیندے، ݙو ݙو چار چار ݙیہاڑاں گھر نہیں ولدا۔ تے میݙے حالات اتنا خراب تھی ویندن، تیکوں پتہ ہے اپݨا گھر دا بندہ ہوندے سارا کجھ کریندے، نہ تاں کون کہیں دی کل کریندے۔ تے تہاکوں تہوں آہدی ہاں، میکوں ٻہوں زیادہ سپورٹ کیتی کرو میکوں، تے میری ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو پلیز۔ ݙیکھو ویورز، میں صرف 2 سال نہیں آئی، 2 سال دے بعد اے قبر دا حال اے تھی ڳئے۔ اے سارا دھربا چڑھ ڳئے اتے۔ اے میری امی دی قبر ہے۔ تیݙا آسرا ہے میرا مولا۔ تے اساں آئے ٻیٹھے سے قبریں تے، ݙیکھ کے قبریں کوں تے دل اچ ٻہوں ݙکھ تھیندا پئے، جیڑھا مر ویندے، او مر ویندے۔ بھرا ساݙے ہن، او واٹ کݙیں نہیں لڳے۔ میکوں اپݨے ابو دی قبر وی بھل ڳئی ہائی، اتھائیں کتھائیں میکوں او وی وسر ڳئی ہے، کیونکہ میں 2-4 سال کائنی آئی وچوں۔ تے میں ایں پھیرے 8-9 مہینے تھئے پئن تے میں گھر والے کوں آہدی کھڑی ہامی بھئی قبر جیڑھا ہے نا توں ایکوں اچی کروا چھوڑوں، پکی اتے کروا چھوڑوں۔ تے لیکن اساں نہیں کروا سڳے، ساݙے اپݨے وی حالات اینجھے ہن۔ ہݨ کوئی پیسے ملن تے اساں جیڑھا نا قبر ٹھیک کرواوݨ واسطے آئے ٻیٹھے ہیں۔ ݙیہدے پئے وے سارا اتے دھربا آیا پیا ہے۔ ساݙی اولاد دا کیا فائدہ جو اساں اپݨے پیو ماء دے موئے دی سنبھال ہی نہ کر سڳوں۔ تے اے میری امی ہوݨی دا گھر ہئی، اے والا پہلے۔ اے میری امی ہوݨی دا گھر ہئی، اے میرے بھیا دا گھر ہئی، اے میری امی ہوݨی دا گھر ہئی۔ لیکن میرے امی دے گزرݨ دے بعد تے ابو دے گزرݨ دے بعد انہیں مکان ویچ چھوڑین اپݨے۔ تے ہݨ ٻہوں ذلیل تھئے ودن اے مکان ویچ کے۔ تے ݙیہدے پئے وے قبرستان دا حال، اے ݙیکھ، اے قبراں ڈھائے چکن۔ اتنا شدید بارشاں رہ ڳئن جیندی وجہ کولوں اے قبراں ڈھائے چکن۔ اے ݙیکھ، ٻہوں ہی برا حال ہے قبرستان دا۔ تے اساں جیڑھی تختی ݙتی ہئی بݨنی، تے فیضو ڳئے تختی چاوݨ واسطے، تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے، تے اوکوں اساں اچی کروینے آں قبر کوں، تے تختی وغیرہ وی لوینے آں کہ تاکہ اڄ کول آئندہ ولا جیڑھا نا قبر بھل نہ ونڄے ساکوں۔ تختی ات ڳالھوں بندہ لویندے جو بندہ بھلے نہ قبر کوں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ جیویں کہ تساں ݙیہدے پئے وے، اے میرے بھیا دی قبر ہے، او ہی میری بھیݨ دی قبر ہے، تے او پروں وی بھیا دی قبر ہے۔ یعنی کہ ݙو بھرا، ہک بھیݨ پئی ہے، لیکن انہیں دی کہیں کل نہیں کیتی۔ اے دھربا ݙٹھے وے، اے تھی ہے، اے اونویں پئن قبراں، کوئی نہ لمبویندے نہ کوئی کریندے۔ اے ہے۔ اے پکی مٹی، اے میں سمجھو بھرا آلی 150 روپے دی ٹرالی تے اساں گھندے پئے 300 روپے قبر دی لپائی۔ جی، قبر دی لپائی 300 روپے، 150 روپے دی۔ اچھا، جائز کر ݙیو، اساں ولا او وی کروائی ونڄوں۔ باجی، اے جائز ہے نا، اساں قبر دا معاملہ، اللہ معافی ݙے، اساں کوئی ایندے جے نہیں کہ ایندے نال محل ماڑیاں بݨا گھنسوں، اے قبر تے جائز ہے۔ 150 روپے دی ٹرالی آہدے پئے، جتنی آہدے پئے ٹرالیاں خرچ تھی، جتنے تساں آکھسو اتنا تو ساݙا سی۔ ایندے تے سٹواؤ، اوندے تے سٹواؤ، انہاں قبراں دے اتے۔ اوں قبراں دے کتنے ٹرالیاں آسن؟ ہاں، ݙکھاواں میں۔ سو ݙیکھو۔ ایݙے او پئن قبراں، جیندا دربا آیا پیا۔ سجو بھرا دی ٻہہ ڳئی ہے قبر، او ݙو قبراں، ݙو بھراویں دیاں تے ہک بھیݨ دی۔ اتھائیں ترئیے کٹھے پئن اتھائیں۔ ہاں، ہاں، اے ڈھائے پرو والی ڳئی ہے، اے اورو پئی ہے سجو دی۔ اے تہاݙی نہیں؟ نہ، اے ساݙی نہیں۔ اے ترائے تاں نہیں؟ اے ترائے تاں نہیں؟ ہاں، ہاں، اوہے ترائے ہن پیاں۔ جی ہاں۔ ہک، ݙو، ترائے۔ اے ترائے قبراں نی ہے۔ جی۔ تے انہیں کولوں پواوݨا بھی ہے تے پچھلی دفعہ ڈمپر آئے، مٹی دا آیا، ہاں، 2300۔ اے نہیں ساݙی، اے ہے ساݙی برادری والی۔ اے ݙو قبراں، اے ٹھیک کرویندے پئے سے۔ اے ݙو اے تے ہک او امی دی۔ اساں ہݨے ولے سے قبرستان اچوں، ہݨے ولے سے، اتے ٻہوں زیادہ ݙکھ تھئے کہ جیڑھے مر ویندن بس او مر ویندن، کوئی انہاں دی کل کرݨ والا کوئی کائنی ہوندا۔ تاں ماشاءاللہ ٻال وی والن، ٹائم تھیندا پیا ہک دا، تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ جیویں کہ کل جیڑھا ہے مسالہ میں رکھ چھوڑیا ہے فریج دے وچ، تے کل دے چاول ساݙے اڄ پکدے پئن۔ میں ہݨے چاول پکائن، دم وچ کھڑن تے دم تے رکھدی پئی ہاں چاولاں کوں۔ ہݨ ٹائم تھیندا پئے تقریباً 6 دا۔ تے میں روٹی پکائی ہے، کپڑے دھوتن، مشین لئی ہے، سارا کم کر گھدے، سارا سمیٹے۔ ٻال ہی ماشاءاللہ ٹیوشن ڳئے ودن پڑھݨ واسطے۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ تے لائک لازمی کر چھوڑیا کرو ساݙی ویڈیو کوں، تے ٻہوں زیادہ ساݙی ویڈیو کوں شیئر کیتا کرو پلیز۔ تے ݙٹھا وے فیضو دا او حال ہے جیڑھا ݙیہدے پئے وے، اڄاں تک ناراض ودن میں نال۔ اڄ ساݙی مار کم تاں کروائے سی قبریں تے، لیکن میں نال الایا کائنی سی۔ تے ساݙی جیڑھا نا گزارش ہے تہاݙے اڳوں، ساݙی چینل کوں ٻہوں زیادہ سپورٹ کرو۔ شکریہ۔